Right, so we've started slightly belatedly around 9:15. It is at the moment. We were supposed to start around 8:30, but we have some commotion. An improvement on last week, of course, where we were ultimately a total of seven people that reached Darbar. Although in the bazaar itself, we did manage to get up to about 15, but these school kids are, جناب، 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 خیریت۔ آؤ۔ Still early morning, it's winter, and a lot of the public is obviously still under covers. آپ تھوڑا سا گیپ رکھیں نا، تھوڑا سا گیپ رکھیں، آپ تھوڑے سے آئیں۔ تھوڑا سا گیپ برابر ٹرو اور نہیں، نہیں، نہیں۔ ارے نہیں، خاموشی، خاموشی نال۔ جلے کھلسی والا نعرہ لگسی۔ جلے کھلسی والا نعرہ لگسی۔ ہاں۔ پر عرفان، سپیڈ رکھسو تاں پہنچسو نا۔ ہاں۔ خرید ہے جی۔ بڑے چلو، بڑے چلو۔ ہاں، صرف اتنا، صرف اتنا، صرف اتنا۔ بڑے چلو، بڑے چلو، طلبہ تمہارے ساتھ ہے۔ بڑے چلو، بڑے چلو، مزدور تمہارے ساتھ ہے۔ بڑے چلو، بڑے چلو، کسان تمہارے ساتھ ہے۔ بڑے چلو، بڑے چلو، دو قدم پہ آسماں۔ بڑے چلو، بڑے چلو، محبتیں بکھیرتے۔ بڑے چلو، بڑے چلو، نفرتیں سمیٹتے۔ بڑے چلو، بڑے چلو، طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑے چلو، بڑے چلو، تاجر تمہارے ساتھ ہیں۔ بڑے چلو، بڑے چلو، مزدور تمہارے ساتھ ہیں۔ بڑے چلو، بڑے چلو، دو قدم پہ آسماں۔ بڑے چلو، بڑے چلو، محبتیں بکھیرتے۔ بڑے چلو، بڑے چلو، نفرتیں سمیٹتے۔ بڑے چلو، بڑے چلو، فتح تمہاری منتظر۔ بڑے چلو، بڑے چلو۔ آ گیا خرید ہے۔ فتح کی سمت متحد۔ فتح کی سمت متحد۔ طلبہ تمہارے ساتھ ہے۔ کسان تمہارے ساتھ ہے۔ مزدور تمہارے ساتھ۔ مزدور تمہارے ساتھ ہے۔ کسان تمہارے ساتھ ہے۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ تاجر تمہارے ساتھ ہے۔ نفرتیں سمیٹتے، محبتیں بکھیرتے، فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ تھینکس۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح تمہاری منتظر۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ مزدور تمہارے ساتھ ہے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتوں کو سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ظلمتوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ وحشتوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح تمہاری منتظر۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بھیا، ہم سویٹر بچانے نکلے ہیں، آؤ ہمارے ساتھ چلو۔ جی، صحیح ہے، بالکل۔ ہم بھوک مٹانے نکلے ہیں۔ راستہ کھلانے نکلے ہیں۔ ہم کھوئی رٹہ بچانے نکلے ہیں۔ ہم راجوری بچانے نکلے ہیں۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ظلمتیں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ وحشتوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح تمہاری منتظر۔ بڑھے چلو، بڑھے چلو۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح تمہاری منتظر۔ بڑھے چلو، بڑھے چلو۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ مزدور تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ رونتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ان وحشتوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ان آندھیوں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ وکلا تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ان نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کبھی تو مٹیں گی ظلمتیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کبھی تو مٹیں گی ظلمتیں۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ وکلا تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کبھی تو مٹیں گی نفرتیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتوں کو سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ان ظالموں کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح تمہاری منتظر۔ بڑھے چلو، بڑھے چلو۔ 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 فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بٹ صاحب تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بٹ صاحب تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ ہم کشمیر بچانے نکلے ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ یہ قیادت پہ ڈیپینڈ کرتا ہے کہ وہ کس طریقے سے چلتی ہے۔ ہم جموں بچانے نکلے ہیں۔ ہاں؟ ہم جموں بچانے نکلے ہیں۔ ہاں۔ ہم گلگت بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ٹھیک۔ اے نا میں اعتراض لگا نے پتی۔ نہیں، یہ اصل ریاست نے شہراں نے، اس پر کیا اعتراض ہے؟ لاؤ، آؤ ہمارے ساتھ۔ دو گروپ ہو جائے، دو گروپ ہو جائے۔ ارے۔ مزدور تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ نفرتیں سمیٹتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ محبتیں بکھیرتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ دو قدم پہ آسماں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کو روندتے۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ فتح کی سمت متحد۔ بڑھے چلو، بڑھے چلو۔ طلبہ تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ کسان تمہارے ساتھ ہیں۔ بڑھے چلو، بڑھے چلو۔ آئیو۔ کوئی رٹا بچانے نکلے ہیں۔ بھوک مٹانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ظلم مٹانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ دیش بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ جموں بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کوئی رٹا بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم ظلم مٹانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ بھوک مٹانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ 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 بڑھے چلو، بڑھے چلو۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بڑھے چلو، بڑھے چلو۔ بچے واپس بھیجنا۔ بڑھے چلو، بڑھے چلو۔ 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 ہم کمپنی بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کشمیر بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کرچائی بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم ڈونگی بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کشمیر بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم جموں بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کشمیر بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ جموں بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ کمپنی بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ ہم کشمیر بچانے نکلے ہیں۔ ہمارے ساتھ چلو۔ جی بھائی جی، سنیا تساں نوشہرہ تو آئے ہو؟ جی، جی سر۔ تے اے کیا کچھ، سنو، کیا اسم گرامی ہے؟ میرا محمد الیاس۔ اچھا، تے کدوں آئے ادھر؟ میں 3 تاریخ باگر رستے آیا۔ سنے نانا ہور فوت ہوئے؟ جی، میرے نانا فوت ہوئے، میرا بہت دقت ہوئی ہے کیونکہ وہ 3 دن دا سفر میں طے کیتا۔ اللہ۔ اور اگر یہ رستہ کھلیا جائے، ہاں، تو بہت آسانی ہو جانی ہے۔ صحیح۔ ہاں۔ سو، یعنی کہ سنے گھر بالکل نوشہرہ شہر چ یا اگے پچھے؟ بس اس نے ارد گرد ہے نا بالکل۔ اچھا۔ جی۔ کیڑی جگہ؟ چک جرالا۔ چک جرالا۔ اچھا۔ تے پھر نوشہرہ تو تساں آئے ہو جموں، جموں تو پھر امرتسر، امرتسر تو پھر پار لاہور آئے ہو۔ اٹاری۔ ہاں۔ پھر واہگہ، پھر لاہور آیا۔ صحیح۔ جی۔ ٹھیک ہے۔ تے پہلی باری آئے ہو؟ جی، پہلی بار۔ تے کتنے دن ہوئی گئے دے ہن؟ تقریباً 10 دن ہو گئے۔ اچھا۔ جی۔ تے اے کیا کچھ پانے ہو؟ تساں نی فیملی 47 تو پہلے کتھے رہنی سی؟ اتھے ہی کچھ لوگ اتھے سن، کچھ اتھے یا؟ بس کوئی اتھے چلے گئے، کچھ ادھر آئی گئے، ساری فیملی، میرے ماموں، نانا، صحیح۔ میرے سارے ادھر آ گئے، باقی سارے میرے جڑے والدہ صاحب ہن، ادھر رہی گئے اکیلے۔ صحیح۔ بس۔ صحیح۔ اس واسطے میں ملاقات واسطے اپنے پریوار جتنے بھی ہیں، انہاں نال میں ملاقات واسطے آ رہے۔ صحیح، صحیح۔ تے کیا محسوس کیتا تھا اتھے؟ بہت اچھا محسوس ہوا اس وقت۔ کہ اپنے لوگ بھی ظاہر آئے ہو۔ بالکل، اپنے جڑا ملاقات ہوئی ہے، اپنے خالہ نے بیٹے۔ تے تساں جتھا رہنے ہو نوشہرے چ، اتھوں کوئی ایسی پہاڑیاں تساں کی نظر اچھنی ہوسن جڑی اساں کی اتھوں بھی نظر اچھنی ہے؟ جی، جی۔ مثلاً اے سامنے پیر بٹے چلدی ہے نا، اتھے سامنے بالکل۔ جی، لام جی۔ اساں آندے رہنے آں اتھے۔ صحیح۔ جی، جی۔ بالکل ٹھیک ہے۔ ہاں۔ اساں بھی، تساں کی شاید علم ہوسی کہ اے روٹ پر کم کرنے پیا۔ جی۔ کہ ایک مہذب اور جمہوری انداز وچ جڑی لوگاں نی رائے ہے، عوام نی رائے، جی، اس نا احترام کرنے ہوئے۔ جی۔ تے جڑے معاملات ہن نا، او اتھاں نے جڑے ریاستی ادارے ہن، اتھے مقامی آزاد کشمیر وچ، جی، جی۔ انہاں کول اچھن تے اس نے ذریعے نال اے رستہ کھلا ہے۔ اے رستہ کھلنا چاہیے۔ جی، جی۔ اور جڑے پار نے معاملات ہن، اتھے نہیں، ہن اساں اس کی سول سوسائٹی آخنے آں۔ جی۔ اس پر اساں متحرک ہاں، کم کرنے پے ہاں۔ اساں نی یہ خواہش ہے کہ جڑی پار سول سوسائٹی ہے، جی۔ وہ بھی اپنی طرفوں جڑا بھی وہ بہتر سمجھنے کم، کیونکہ ظاہر ہے اتھاں نے حالات، اتھاں نے لوگ ہی بہتر سمجھنے۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے او بھی کچھ تھوڑا بہت اس پر کروں، کیونکہ جذبہ تے رکھن۔ میں، ہاں۔ کیونکہ دو ترے واری میں خود بھی گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اتھے۔ بہت بہت شکریہ سر۔ تے ظاہر ہے خواہش تے ہر کسے نی ہونی ہے۔ تے ٹھیک ہے جی۔ کراس پوائنٹ نی طرف کیوں نہ آئے، جڑے پتری نوٹ یا اس طرح؟ ادھر نہیں ہے۔ رستہ تھوڑا مشکل ہے۔ اس پروں تساں کی اس نا جواب پتہ ہی ہے، یا ویسے ہی انہاں کول پچھنے ہو؟ نہیں، انہاں کول پچھنے۔ اچھا، ٹھیک ہے، ہاں۔ جی۔ دسو۔ ادھروں کیوں کراس پوائنٹ جڑے کھلے ہوئے نا، جی، جی۔ اتھوں کیوں آئے؟ پتری نوٹ نا رستہ کیوں آئے؟ سر، ادھر چکاں دا باغ۔ پرمٹ پر آندے نا، پھر لیٹ ہو جاندی ہے، کافی سال گزر جاندا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، فارم جلے دوا لیندے نے، پھر کافی وقت گزر لیندا۔ صحیح ہے۔ اس واسطے اسی پاسپورٹ واسطے آندے، پھر دور پیندا سب وغیرہ رستہ۔ صحیح۔ صحیح۔ جی، اس واسطے اس کہندے کہ شارٹ کم ہو جائے، جڑا ملاقات ہی ہو جائے، اچھا۔ جی۔ بالکل صحیح ہے۔ چلو ٹھیک ہے۔ بہت بہت شکریہ جی، مہربانی۔ بہت بہت شکریہ۔ اوکے۔ ٹھیک ہے۔ مہربانی۔ So we were just speaking to a gentleman who's from Nowshera on the other side, not so far from here. The old road which went from Darbar via Tain to Jammu. I'm just going to try and give you some sort of an indication from here, but we'll have to go further on. I'll point it out to you. But if one goes along that route where he lives, Nowshera is perhaps at the most 30 or so kilometers away, maybe even closer. And he's had to travel more than 600, 700 kilometers just to travel 30 kilometers. یہ جو حضرت آئے ہیں، انہوں نے کم از کم 700-800 کلومیٹر کا سفر طے کیا ہے، 30 کلومیٹر سفر کرنے کے لیے۔ جی، کتنے کی دیر ہے؟ So this is the point where we halted last week, and it's from here that we're gonna be moving on as these people prepare. السلام علیکم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ السلام علیکم۔ خیریت، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ شکر ہے۔ آؤ ہمارے ساتھ چلو، آؤ۔ بڑھے چلو، بڑھے چلو۔ جناب، بڑی مہربانی۔ آؤ ہمارے ساتھ چلو۔ آؤ ہمارے ساتھ چلو۔ جی؟ صحیح۔ بالکل ٹھیک ہے۔ وہ کیا، وہ آپ لکھ کے دیں گے۔ صحیح، بالکل ٹھیک ہے۔ آج آپ اس ٹائم کتنے ک الفاظ وچ ہونا چاہیے نا؟ نہ، کوئی قید نہیں۔ نہ، نہیں۔ ہاں، نہیں، اتنا لمبا بھی نہیں نا۔ اتنا لمبا بھی نہیں ہونا چاہیے۔ 500 الفاظ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مختصر مگر جامع۔ ہاں، بالکل، بالکل۔ السلام علیکم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ ہم دربار بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم کراس بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم چیری بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ اے رستہ کھلنا چاہیے نا کہ نہیں؟ السلام علیکم۔ خیریت ہے؟ اصل اے، باؤ صاحب، اے مہاجر نا لفظ، اے ریاست جموں کشمیر نی ڈکشنری وچوں کڈنا چاہنے آں۔ مزدور تمہارے ساتھ ہیں، کسان تمہارے ساتھ ہیں، نفرتیں سمیٹتے، نفرتیں سمیٹتے، محبتیں بکھیرتے، فتح تمہاری منتظر، فتح کی سمت متحد، فتح کی سمت متحد۔ کبھی تو مٹیں گی ظلمتیں، کبھی تو ہوگی روشنی۔ علماء تمہارے ساتھ ہے، کسان تمہارے ساتھ ہے۔ تو مطلب تھوڑا جہا پچھے انہاں نال رہو، میں سنیپ لینا۔ ٹھیک ہے۔ سو اس طرح ایک، نہیں، او ایک ہتھ نال نہیں ہونا، او ایک ہتھ نال ذرا سنگی دو، ایک منٹ۔ میں پھر چینج کریں سر۔ صحیح ہے۔ ہاں، میں چیک کر رہا ہوں، سویرے تو تقریباً 12 بجے بعد میں نکل جاتا۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میں چیک کرتا ہوں۔ آؤ نے۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ فوجیاں کی کول کم کرنے کی ٹور کی رابطہ کرنا۔ آئندہ جڑا اساں ٹور ہے نا، کراس اپنی 10، 20 لڑکے اساں مل کے نکلنا سی۔ وہ روٹ بھی شارٹ ہے اگلا۔ تے بازار چ اساں کافی پروگرام ہاں جی بھائی جی، السلام علیکم۔ انہاں کے اندر اساں گالا بازار سے۔ اتھوں انہاں کی یہ گل دسی کوئی نہیں سی۔ چنگا نہیں گل کوئی۔ باؤ صاحب، اس کچرے نا کیا ہوسی؟ اے کچرا سامنے بارش ہوسی، روڑی جاسی، پھر والا جیاں گٹھا ہوسی۔ ہاں۔ اے کچرا نا اے اتھوں کتھا رڑسی اتھا، یعنی کہ کئی سال ہوئی گئے، شاپر بھی سارے پے ہوئے انہاں وچ، تے پانی رکی گیا نا اگے۔ دے بارے پوچھ رہا، میں انہاں لوگاں دے بارے سوچ رہا جنہاں نے گھر وچ، جنہاں نے گھر وچ اگر گھیو آ، ہاں، تے آٹا نہیں ہے، آٹا ہے تے مرچاں نہیں ہے، اور 60 لکھ آدمی اس ملک وچ غربت دی لکیر دے تلے زندگی گزار رہیا۔ 60 لکھ؟ 60 لکھ۔ یہ تو 40 لکھ آبادی بھی نہیں۔ نہیں، نہیں، انکلوڈنگ پاکستان۔ او، اس کی نہ انکلوڈ کرو جی۔ پاکستان نے مسائل دیکھو نا، ایک منٹ، نیچے غربت نی زندگی گزارنے پر مجبور ہے۔ ایک منٹ۔ ادھروں، ادھروں۔ دیکھو، پاکستان نے مسائل اتنے ہیں، یہ دیکھو نا، جتنے ہمارے ہاتھ اس سے بھی زیادہ ہیں۔ اساں جو بھی مسائل اتنے ہیں۔ اساں اپنے مسائل کی انہاں نے مسائل ضم کرساں تاں کیا ہوسی؟ بجلی نی مثال چائی گھنو نا۔ اساں جیڑی اتھوں پیدا ہونی پئی بجلی، او اساں نی ضرورت تو پنج چھ گنا زیادہ ہی ہے۔ آہستہ آہستہ دے دتا جائے تو اساں نظام چلنا۔ آہستہ آہستہ دے دتا جائے، اساں نظام چلنا۔ میں کہنا کہ جس درخت دے تھلے آدمی کدی بیٹھا ہوئے۔ ہن سعودی عرب بھی مسلمان ملک ہے نا، او کوئی مفت دینا کسے کی؟ جس درخت دے تھلے آدمی ایک دفعہ بیٹھے، اس درخت نوں کٹنا نہیں چاہیے، بلکہ اس درخت نوں مزید جناب، یہ رستہ کھلنا چاہیے۔ پوچھو، انٹرویو لو جی۔ نہیں، انٹرویو دینا۔ اچھا، تھوڑی جی ورزش ہے۔ بینر دو نا، ڈبل ہے، سنگل ہے؟ ڈبل ہوگا تو اس نا سایہ، اس نا پتا، اس نی لکڑی، ٹرانسپورٹ کے لیے۔ پانی اس درخت شوکت صاحب، اس اے سنو جی، شوکت صاحب ادھر۔ جس طرح اے، اس کی کر دیو نا، اس کے نال ہاتھ رکھو نا۔ اے تساں دو اگاں ہو جاؤ نا۔ ٹھیک ہے، درمیان چ ہو جاؤ، وچ ہو جاؤ۔ تم وچ ہو جاؤ۔ بچے ادھر ہو جاؤ، اندر ہو جاؤ۔ ٹرانسپورٹ دی ٹرانسپورٹ اساں چلانا چاہ رہے ہیں۔ گڈیاں چلن۔ سب ہے، ساری، ساری۔ پھر بندہ پوچھنا بھی اس نے ناچی ہوتی۔ او، میں کدے تکی، کتے او ناڑا بھی آخنے نے تے سنگر بھی آخنے۔ میں جدوں سنگر کہنا ہونا تے اس پتھر کتے کترا بھی کہنا ہونا۔ میں سنگا صاحب پتھر جو کہنا بھی، اتھے میں تکے تے وہ اتھے بنی۔ ایک کترا ہے۔ ایک ایک کترا بن رہیا تے ہو سکنا ہے کوئی آنا جا وقت۔ نہیں۔ سارے نہیں بناؤ۔ جیڑے نا صرف یہ ہے کہ ٹچ دین نا مقصد یہ ہے کہ جیڑی چیز دیر نال ہونی ہے پہلے ہو۔ 10، 15 سال کیا، پھر بعد میں انہاں کا جیڑے صاحب آئے تو انہاں آخیا کہ اج یہ احتجاج ہے۔ اج احتجاج ہے۔ تے اساں آخیا جی نہیں، اج نہیں احتجاج۔ انہاں آخیا تساں گرڈ بننا۔ ٹھیک ہے، بنانا روشنی کافی مل گیا۔ کیا نہ ہن بنیا، کتنے سال بعد؟ 7 سال بعد۔ بیٹے جی، 7 سال بعد۔ کوئی ایسا مسئلہ نہیں ہے جس کا حل نہ ہو۔ مین پرابلم یہ ہے کہ مسئلے نوں سمجھنا، اس کا ادراک ہونا، جی، جی۔ اس مسئلے نوں ہائی لائٹ کرنا۔ ہائی لائٹ کرنا۔ صاحب، تھوڑے باقی یہ نہیں ہے، اس مسئلہ جس اتے اج ہر آدمی احتجاج بھی کر رہا، جی۔ یہ بات کہہ رہا، جی۔ اس مسئلے نوں پراپر کوئی کسی بھی حکومت نے اس کو سیریس نہیں۔ بڑی مشکل ہے جی۔ میسج بھیجا کہ ریاست نی جیڑی گورنمنٹ ہے، انہاں کی کہو کہ میں اتھے کوئی کمپرومائز کرنے کو تیار نہیں ہوں۔ 16 سال ہوئی گئے، اس طرح کہہ سکتے ہیں۔ جی۔ لیکن اتنی قوم اٹھنے واسطے تیار ہے، تو قوم کی تھا۔ قوم کی تھا۔ انہوں کیا جواب ملیا؟ وہ جسے بیٹھے ہیں نا، آرام نال بیٹھا رہو، اسی حکومت کرن دے۔ اس لیے بیوی آکھیا تے بچے آکھیا عمر عبداللہ، کہ بابا کہڑے وقت بیٹھی؟ وہ آنے آرام نال بہو۔ تے نکل باہر تے سر کو المیہ۔ شاہد عالم شہید، سٹاپ۔ یہ کیا؟ سٹاپ۔ شہید سٹاپ۔ سٹاپ۔ یہ؟ شہید ٹریفک حادثے ہی ہویا ہے۔ ٹریفک حادثہ۔ کتنا عرصہ ہو گیا؟ یہ فوجی ہے۔ مجاہداں دا سی، شہید ہویا۔ اے محمود صاحب نے بھائی ہن نے۔ منشی محمود اور؟ ہاں؟ اچھا، شاہ زیب۔ نہیں، نہیں، وہ شاید ویسے ہی اتھے ہوئی ہوسن، تساں نہیں پہچان نہیں۔ او اوپر دکان کھلا سن۔ الا، اتھا کوئی نہیں تکنا، تساں سارے اپنا اندر نا بھڑاس کرنا۔ ٹھیک ہے؟ ہم نہیں مانتے، نہیں مانتے۔ ٹھیک ہے؟ او تو اپنا پیچھے۔ بولنا ظلم۔ او تو اپنا پیچھے۔ ٹھیک ہے؟ اج بھڑاس کڈو اپنا باؤ جی تساں بھی۔ ٹھیک ہے؟ ہم نہیں مانتے ظلم کے ضابطے۔ ہم نہیں جانتے ظلم کے ضابطے۔ ہم نہیں مانتے ظلم کے ضابطے۔ ماما، تساں بھڑاس نہ کرنے۔ او جڑے بھائی پیچھے اچھنے پے، او پھر پیچھے گپ شپ وچ لگی گئے۔ ہم نہیں مانتے ظلم کے ضابطے۔ ہم نہیں جانتے ظلم کے ضابطے۔ طلبہ نہیں مانتے ظلم کے ضابطے۔ تاجر نہیں مانتے ظلم کے ضابطے۔ کشمیری نہیں مانتے ظلم کے ضابطے۔ کشمیری نہیں جانتے ظلم کے ضابطے۔ ہم نہیں مانتے ظلم کے ضابطے۔ ہم نہیں جانتے ظلم کے ضابطے۔ ہاں، تساں حالے بھی۔ اے جڑا اساں مہنگائی، بے روزگاری، غربت، اتنے سارے مسائل۔ سارے نوں سکے ماں نے پرے پرلے پاسے نے۔ ہاں۔ سوچے نہیں پرے کدی جلسو۔ تے ماڑی تے ادھر ٹھنڈی باڑی ہے، کوئی نہیں۔ میں ابا تنگ پے، پتہ نہیں کیا تو پورے بھیجی میں باہر گیا۔ نہیں، نہیں، او ساری جیاں ٹھنڈیاں باڑیاں والی جیڑی نویاں ہن، ساڑا وطن ہے نا۔ ساڑا وطن ہے وہ۔ چھوڑو بھائی، الا پھر وطن آلا، پھر ہن بولیا الا۔ کشمیر کے وارث زندہ ہیں۔ جموں کے وارث زندہ ہیں۔ سری نگر کے وارث زندہ ہیں۔ گلگت کے وارث زندہ ہیں۔ بٹلو کے وارث زندہ ہیں۔ ہنزہ کے وارث زندہ ہیں۔ سیستان کے وارث زندہ ہیں۔ روہڑی کے وارث زندہ ہیں۔ مچھتوتی دربار کے وارث زندہ ہیں۔ کوئی رٹہ کے وارث زندہ ہیں۔ جعفر آباد کے وارث زندہ ہیں۔ کوٹلی کے وارث زندہ ہیں۔ میرے دیش کے وارث زندہ ہیں۔ کشمیر کے وارث زندہ ہیں۔ میرے وطن کے وارث زندہ ہیں۔ اس پار بھی دیکھو۔ زندہ ہیں۔ اس پار بھی دیکھو۔ زندہ ہیں۔ یہاں بھی دیکھو۔ زندہ ہیں۔ وہ پیچھے بھی دیکھو۔ زندہ ہیں۔ آگے بھی دیکھو۔ زندہ ہیں۔ میرے وطن کے وارث زندہ ہیں۔ میرے وطن کے وارث زندہ ہیں۔ میرے دیش کے وارث زندہ ہیں۔ جموں کے وارث زندہ ہیں۔ نگر کے وارث زندہ ہیں۔ پیپا کے وارث زندہ ہیں۔ میرے دیش کے وارث زندہ ہیں۔ میرے جموں کے وارث زندہ ہیں۔ نگر کے وارث زندہ ہیں۔ تیرے میرے وارث زندہ ہیں۔ اچھا، یہاں پہ ہر سیاسی پارٹی کی نمائندگی یہاں پہ ہے، میرے خیال سے۔ اب ہو گئی ساری۔ بحیثیت قوم کھڑے ہیں سر۔ بالکل صحیح ہے۔ So this is a very important factor that each and every political party that exists and functions in AJK is represented here in this march. So you could perhaps describe it as a matter of quality rather than quantity. And winter is also a factor. In winter, people do get up late, and that is also a factor. And there are other factors, of course. The Kashmiri nation is certainly not as organized as it needs to be. There has been some improvement on last week, but a lot of improvement still needs to be made. اپنا کول اپنے پروگراماں نے جیہڑے کرانے نا، انہاں نے ہیں تے ویسے بے شمار ماڑے کول آڈیو کرانے ہیں۔ میں چلو میں سکول یہ جیہڑا پچھے کوئی مدرسہ بند ہویا، وہ کوئی ریکارڈنگ ہے کشمیری پڑھانا۔ ہاں، حیدرآباد۔ وہ ایک تو ہے نا، ٹوٹا ہویا اندر بہت بڑا پروگرام ہویا۔ آئی ڈی تساں میں ایڈریس پہ میل کری نا، تساں کی میسج کری نا، ای میل ایڈریس۔ سو، میکی ٹیکسٹ کری چھوڑو اپنا ای میل۔ سو کوئی پریس ریلیز ہے نا، اس آئی ڈی پہ ٹیکسٹ میل کری۔ ٹھیک۔ آلو پیاز والی گڈی آ رہی ہے۔ یہ تنویر صاحب، وہ پیاز آ رہا ہے جو پنجاب کی منڈی سے یہاں ہمارے لوگوں کو بیچا جا رہا ہے اور نہایت ہی مہنگے داموں، اور جو پاکستان کی منڈی میں سامان نہیں لوگ لیتے، وہ کشمیر کی منڈی میں آ کے بیچتے ہیں۔ صحیح۔ یہاں پہ گورنمنٹ آئی ہے، یہاں پر ایک اسی تعداد میں جو ایک زیادہ غریب عوام ہے، ان کو ایک ٹائم کا کھانا جو ہے وہ بھی میسر نہیں ہے۔ صحیح۔ تو اس لحاظ سے ہمیں اگر جموں کے ساتھ جوڑا جائے، اپنے مقبوضہ کشمیر کے ساتھ، ہاں، تو ایل او سی کھولی جائے تاکہ مقبوضہ اسی کو کہیں گے۔ اسی کو ہی مقبوضہ کہیں گے۔ ان کا کہنے کا مطلب ہے پاکستانی مقبوضہ کشمیر کو بھارتی مقبوضہ کشمیر سے لنک کیا جائے۔ صحیح۔ اور یہ جو درمیان میں باڑ ہے اس کو ختم کیا جائے۔ اصل میں ساس بٹ صاحب، بٹ صاحب، اس سپیکر نال منگنا چاہنے۔ ہم چاہتے ہیں کہ ادھر جی، انہاں نے ریکارڈ۔ او، دو سپیکر پر اعلان کرنا ہم نے۔ او سپیکر پر پئی ہے۔ السلام علیکم۔ بٹ صاحب، کیونکہ بچے، ہاں۔ مجھے ایک چیز پہ اور بھی افسوس ہے۔ آرمی پبلک سکول ہے، اس میں پاکستان کا ترنگا لہرایا گیا، جبکہ آزاد کشمیر کا جھنڈا کہیں دکھائی نہیں دیا۔ آزاد کشمیر کا جھنڈا۔ جو بظاہر ہمیں دکھایا جاتا ہے، وہ بھی بنایا انہوں نے۔ شامل ہیں لوگ، ان کی بھرپور حمایت کرتی ہے اور کراس شہر کے لوگوں کو بذریعہ لاؤڈ اسپیکر اپیل کی جاتی ہے کہ یہ واک مارچ کراس بازار میں پہنچنے والا ہے اور اس کی بھرپور حمایت کی جائے۔ So Butt Sahab is performing a function. He's on the mic, making an announcement. کھیریٹہ سے ہے اور وادی گناہ کھیریٹہ کی عوام اور کشمیری قوم، رجوری کوٹلی کھیریٹہ کراس پوائنٹ، سوہانہ رجوری چکر کراس پوائنٹ، ملکیت سازی کی بنیاد پر کھولا جائے اور اسے تاخیر نہ کی جائے، کیونکہ عوام کا مطالبہ ہے کہ فوری طور پر رجوری براستہ کوٹلی کراس پوائنٹ کھولا جائے تاکہ 65 سال سے بچھڑے ہوئے کشمیری آپس میں مل سکیں اور یہاں سے تجارت کی جائے، کیونکہ آزاد کشمیر کا یہ واحد علاقہ ہے جو میدانی ہے اور جس میں تقریباً لاکھوں کی تعداد لوگوں کی موجود ہے۔ وادی گناہ کی عوام رجوری براستہ کوٹلی کھیریٹہ کراس پوائنٹ کرانے کے لیے بھرپور حمایت کا اعلان کرتی ہے اور سول سوسائٹی فورم، اے جے کے تنویر احمد صاحب جو عالمی صحافی برطانیہ سے تشریف لائے ہیں، ان کو دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتی ہے اور ان کے ساتھ جو دربار مائی طوطی سے اور کھیریٹہ سے مختلف نمائندہ ٹریڈنگ ونگ اور مختلف جماعتوں کے لوگ شامل ہیں، ان کو مبارکباد پیش کرتی ہے۔ اور کراس شہر کے لوگوں سے، جو راستے میں آتے ہیں، ان سے اپیل ہے کہ اس وقت کا جو واک مارچ کر رہے ہیں، بسلسلہ رجوری کھیریٹہ کراس پوائنٹ کرانے کے لیے بھرپور حمایت کا اعلان کیا جائے۔ بہت خوب۔ یہ واک ہر جمعرات تھوڑا سائیڈ پر ہو جاؤ۔ اور اسی طرح آج دربار مائی طوطی سے کراس تک ہے اور وادی گناہ کی عوام بھرپور حمایت کا اعلان کرتی ہے کہ راجوری براستہ کوٹلی کراس پوائنٹ کھولا جائے اور لوگوں کو آزادانہ ملنے کی اجازت دی جائے۔ آلو پیاز لینا تنگ پئی ہے ماں۔ آلو پیاز لینا تنگ پئی ہے۔ راجوری براستہ کوٹلی کراس پوائنٹ کھولا جائے۔ رجوری کوٹلی کھریتہ، کراس پوائنٹ سوہانہ رجوری چتھے، کراس پوائنٹ ملکیت سازی کی بنیاد پر کھولا جائے۔ من جانب وادی بناہ اور کشمیری قوم۔ تنویر صاحب، اے سارے کم اللہ نی طرفوں صحیح ہونے۔ ایک گڈی نا بندوبست کتھوں ہوئی گیا؟ آج کا واک دربار مائی طوطی شہر سے کھریتہ، مائی طوطی شہر سے کراس بازار تک ہے۔ اور نیکسٹ جمعرات کو جو فیصلہ ہوگا وہ بتائیں گے۔ اس لیے وادی بناہ کی عوام پرامن کا اعلان کرتی ہے کہ رجوری کوٹلی کا راستہ فوری طور پر اوپن کیا جائے۔ جو کشمیری 65 سال سے بچھڑے ہوئے ہیں، وہ مل سکیں اور یہاں سے بھی بنیادی طور پر تجارت ہو سکے۔ اس میں تاخیر کشمیری قوم کے لیے خطرناک ثابت ہوگی۔ ہم جو واک میں شامل ہیں لوگ، ان کو دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتے ہیں اور گاڑی والوں کا بھی شکریہ ادا کرتے ہیں جنہوں نے ہمیں ایمرجنسی سروس فراہم کی۔ وادی بناہ، بالخصوص مائی طوطی دربار اور کشمیری قوم رجوری باراستہ کوٹلی کراس پوائنٹ کھولنے کا مکمل حمایت کا اعلان کرتی ہے اور کسی قسم کی رکاوٹ برداشت نہیں کی جائے گی۔ سازش کرنی۔ گاڑی والے کراس اوپر سے دان لکھیا۔ وادی بناہ کشمیری قوم بھرپور حمایت کا اعلان کرتی ہے۔ پانی لاؤ، سازش۔ ایک چیز نہ ہونی چاہیے، ہونا کرنے دے۔ تے پھر سازش کر سکتے۔ فوج کو نہیں سمجھاندے۔ اور اس پار تجارت کرنے کی بھی اجازت دی جائے۔ میں ایک حملہ ہونا نا، بابو جی، آنے نا جملہ جٹ، میں تساں جملے بٹ ہو۔ گل پتہ ہوسی نے، سوال کرسن ہے جی، یہ گل کس طرح؟ جو برطانیہ سے تشریف لائے ہیں رجوری باراستہ کوٹلی کراس پوائنٹ کھلانے کے لیے، سول سوسائٹی فورم AJK کے عنوان سے ہم ان کو خوش آمدید کہتے ہیں اور دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتے ہیں اور واک کرنے والے افراد کو اپیل کرتے ہیں کہ وہ وقفے کا خیال رکھیں، بینر وقفے میں رکھیں اور گاڑی والوں کا بھی، لاؤڈ اسپیکر والوں کا بھی ہم شکریہ ادا کرتے ہیں جنہوں نے ہمارے واک میں اور بالخصوص اپنے بلاک 600 لے کے دسنا تھوڑی۔ وادی بناہ کھریتہ کی عوام رجوری باراستہ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، میں اشفاق نال گل کیتی ہے، تساں کی بلاک جو لے کے دیسن، انہاں اپنے کولوں پھاکا لے کے دین تے سیمنٹ نے اٹھ بیگ لے کے دینے۔ ملکیت سازی کی بنیاد پر اوپن کیا گیا۔ یہاں سے تجارت کرنے کی بلاک لے کے دینے، پیسے نہیں دینے۔ سازی کو مد نظر رکھا جائے۔ میں اشفاق کی دسیا ہے کہ بلاک لے کے دینے نے، پھاکا تے سیمنٹ لے کے دینے، پیسے تے نہیں دینے سن۔ اپنی ملکیت سازی کے لیے قدم بہ قدم ملا کر بازار تک پہنچنے کا تہیہ کر رکھا ہے۔ ٹھیک ہے۔ وادی بناہ کھریتہ کی عوام رجوری کوٹلی کا راستہ اوپن کرانے کے لیے بھرپور حمایت کا اعلان کرتی ہے اور یہاں کی کوئی سول سوسائٹی، ویلفیئر سوسائٹی، انسانی حقوق کے نمائندے اور سیاسی جماعتوں کے شخصیات، قوم پرست، تمام مکتبہ فکر، علماء دین، رجوری باراستہ کوٹلی راستہ کھلوانے کی مکمل حمایت کا اعلان کرتے ہیں اور 65 سال سے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع دیا جائے اور یہاں سے تجارت کرنے کا بھی موقع دیا جائے۔ اور وادی بناہ کی عوام یہ مطالبہ کرتی ہے کہ جو تجارت ہو وہ ملکیت سازی کی بنیاد پر ہو اور ایک منڈی، وسیع منڈی جو وادی بناہ کے کسی علاقے میں قائم کی جائے۔ ہم کیمرہ مین عرفان کا بھی شکریہ ادا کرتے ہیں کہ جو الٹے قدم پر فلم سازی کا مظاہرہ کر رہے ہیں۔ وادی بناہ کھریتہ کی عوام، بالخصوص یہ 36 پنڈ جو ہیں، یہ مطالبہ کرتے ہیں کہ رجوری کوٹلی راستہ فی الفور اوپن کیا جائے، جس کا تعلق ملکیت سازی کی بنیاد پر ہونا چاہیے۔ یہ کشمیری قوم کا مطالبہ ہے کہ فی الفور رجوری کوٹلی کا راستہ اوپن کیا جائے اور 65 سال سے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع دیا جائے۔ ہم دنیا کے انسانی حقوق کے نمائندوں اور فیصلہ کن رول پلے کرنے والی شخصیات سے اپیل کرتے ہیں کہ وہ کشمیر پر توجہ دیں اور کشمیری عوام کے دبے ہوئے حقوق کی آواز سنیں اور انہیں آزادی جیسی نعمت سے مالا مال کریں۔ کشمیری قوم آج بڑے جلوسوں سے لے کر چند افراد تک اور ایک گھر سے لے کر ہزاروں گھروں تک یہ مطالبہ کرتی ہے کہ کشمیری قوم کو آزادی دی جائے اور رجوری کوٹلی کے براستہ کھریتہ فی الفور اوپن کیا جائے، تاکہ بچھڑے ہوئے کشمیری 65 سال سے آپس میں مل سکیں اور یہاں سے تجارت بھی کر سکیں۔ اور وادی ابناہ کی قوم، وادی ابناہ کی عوام اور بالخصوص کشمیری قوم یہ مطالبہ کرتی ہے کہ پوائنٹ اوپن کر کے وادی ابناہ میں منڈی کی بنیاد رکھی جائے۔ آج کے وقت میں جو بھی نمائندے بالخصوص نہیں، گڈی پچھے رہن دو، پچھے رہن دو، پچھے، پچھے۔ گڈی پچھے رہن دیو۔ نہیں، اگے جان دیو، کیوں بازار نیڑے آ گیا نا۔ نہیں، نہیں۔ تھوڑا اگاں کرسن۔ الرٹ ہو جائے۔ حالات، اساں جڑا بس آواز جانی پئی ہے انہاں نی۔ وادی ابناہ کی عوام یہ پرزور مطالبہ کرتی ہے کہ رجوری کوٹلی براستہ کھریتہ اوپن کیا جائے۔ اور 65 سال سے پچھڑے ہوئے کشمیریوں کو آؤ جی، آؤ۔ رؤف صاحب۔ جی؟ ٹھیک، ٹھیک۔ گرنتھ بھی ہے تے قرآن بھی ہے۔ اساں کوئی رکھی ہے۔ فیض اللہ اور پجا۔ پاپے نے گرنتھ بھی، گیتا بھی تے قرآن بھی۔ جڑا آیا۔ یہ بندہ، بچے بھی انگلینڈ۔ جی۔ صاحب جائیداد بھی، جی۔ مالدار بھی۔ ہاں۔ اس بھرا ایک ہونا سی راجہ سیف اللہ۔ جی۔ کوئی اودے کول بالکل سفید پوش۔ جی۔ اونڈی رکھی تے۔ جی۔ اس نے ایک بڑی مزے دی بات کہی سی، اس کہیا قریب ترین قیامت دی نشانی یہ ہوسی، جی، کہ کنجر لوگ، جی، تے بنجر زمیناں۔ بنجر زمین۔ یہ بالکل اس 16 نے۔ ان پڑھ بندے دی یہ بات، جی، جی، کہ انہاں نی ویلیو ہوسی۔ ہاں۔ تے جڑے لوگ عمل اور کردار دے مالک ہوسن، انہاں نوں کوئی پچھے گا نہیں پچھنا۔ تے یہ اس گڈی تے پھرنا، جی، تے لوگ یہ حالے اس نا ناں فیض اللہ نہیں لوگ کہنے۔ جی۔ کہنے نو بابا پجا جانا ہی۔ اور یہ بھی مکافات عمل ہے کہ کھا کوئی نہیں سکنے، پی کوئی نہیں سکنے، ڈاکٹر کی قسم ہے۔ اتنی دولت ہو گئی۔ میں اکثر آنا ہونا، محبوب الہی صاحب تے ایک طارق صاحب نہیں، ایجنسی والے، وہ دوئے پیدل آنے۔ میں تو کولا نشان، میں نے گڈی نہیں دتی، میں گڈی پر آؤں۔ انہیں گڈی دتی، وہ پیدل آنے۔ وہ گھروں پیدل آنے تے گھر پیدل جانے۔ اگر بابو جی، اج دے 30 سال دے درمیانی فاصلے دا تجزیہ کیتا جائے۔ جی، جی۔ تے جس وقت لوگاں نے کاروبار نہیں سی، جی، لوگاں کول پیسہ کوئی نہیں سی، جی، اس وقت لوگ بیمار نہیں سی۔ بیمار نہیں سی۔ ٹھیک ہے۔ اے بیماریاں خریدیاں نا، لکھاں روپے۔ پیسہ دے۔ پیسہ دے کے لئی۔ اس پیسے نا کسے نہ کسے پاسے خرچ ہونا۔ جی۔ لوگ مقدمات وچ، جی، بے جا قسم دے لوگاں نوں تنگ کرن واسطے، جی، جی، اس پیسے نا غلط استعمال ہو رہا۔ ہاں۔ یہ شیطان دی ڈیوٹی یہ ہوئی ہے۔ ہاں۔ اس نوں دیکھو، تسی سارا قرآن اٹھا کے پڑھ لو کہ کسے جگہ بھی شیطان واحد وچ نہیں آیا، جتھے بھی آیا، شیاطین آیا۔ لیکن شیطان سچ چلا سی۔ اگے کردار بڑے۔ بس کراس قبرستان کول ہے۔ کتنی دیر لگ؟ ہاں۔ بس، جی، جی۔ ٹھیک۔ نیلم دا او پتھر، جی، نیلم دا او پتھر، جی، جڑا دنیا دے وچ بہترین پتھر ہے۔ جی۔ پچھلی کسی حکومت نے ایک سکھ نوں، جی، وہ جگہ لیز تے دتی ہے، 20 کنال دے حساب نال۔ کینیڈین سکھ۔ تے 20 روپے کنال دے حساب نال تے او پتھر جیہڑا تاج محل وچ لگنا رہیا، جیہڑا شالامار باغ لگا۔ تے یعنی نادر نمونہ۔ تے جناب او بیچیا نہیں، صدر کمیشن اپروں ہی نہیں۔ تے وچوں اس نوں گلو سلو کری۔ تے کنال 20 روپے کنال بیچی۔ جی، ہر سارے جماعت نے گزر کے۔ زیرہ وی پتھریاں تے جو تکے ہوندے، انہاں وی ٹوکے مارے۔ جنہاں ٹوکے مارے تے انہاں کہیا جی اسی چاہنے ہاں کہ جیہڑی کمپنی ہے، اس دا کنٹریکٹ جیہڑا لیز ہے، اینوں ختم کریے تے مزید بہتر کریے۔ اور جیہڑے لوگ اقتدار ہی سن، بہرے، گونگے تے انے جی۔ اگر وہ اقتدار حاصل کر کے اگر وہ اقتدار حاصل کرنے واسطے نہ وہ بہرے ہونے، نہ وہ گونگے ہونے، تے نہ وہ انے ہونے۔ لیکن اقتدار وچ آ کے جدوں یہ ترے صفات دے مالک بن جانے، جی، جی۔ تے پھر جناب گونگے، بہرے تے انے معاشرے زیادہ دیر تک قائم نہیں رہی۔ قائم نہیں رہی۔ کیا کر بھائی بٹا، اگے فوجی بھی ہے جی۔ رائفلاں ادھر ہی سدھیاں کرسن نہیں۔ وہ پھر بھی نسی جاسے۔ بٹا کدے مار بھی نہیں کھادی۔ نسی جاسے۔ میں تے سبزی بیچنا سا۔ آئے نے۔ اور وادی بناؤ میں ایک بہت بڑی منڈی قائم کی جائے۔ کیمرے والے گاڑی کی کوریج کریں۔ خصوصی طور شہر والوں سے اپیل کی جاتی ہے کہ وہ اس وفد کا استقبال کریں جو رجوری براستہ کوٹلی کراس پوائنٹ کھلانے کے لیے آپ کے شہر تک آ جا رہے ہیں۔ اور وادی بناہ کی عوام یہ اپیل کرتی ہے کہ رجوری براستہ کوٹلی کراس پوائنٹ اوپن کیا جائے اور 65 سال سے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع قائم کیا جائے تاکہ کشمیری مل سکیں اور اسی پوائنٹ سے تجارت بھی کر سکیں اور وادی بناہ میں ایک بہت بڑی منڈی کا قیام کیا جائے تاکہ یہاں کا تاجر، بزنس مین اپنی ضروریات زندگی کی چیزیں خریدنے کے لیے دور دراز شہر میں نہ جا سکے۔ بٹ ہوراں نوں دسو کہ، یہ بھی نال دسو کہ سمجھوتا ایکسپریس بھی پاکستان اپنے مفاد وچ بارڈر، واہگہ بارڈر تو کراس کرنا، وہ بھی اتھوں اچھے۔ ضروری نہیں ہے کہ ساری زندگی پاکستان اپنے مفاد وچ ہی سوچے۔ کشمیریاں نا دلاسا دلوسا جیہڑا ہے نقصان آ رہا ہے، چھوڑ دے۔ کہ وہ میں دن اس دن اخبار کی پڑھیا جی، سردار عتیق صاحب آخیا کہ اگر ہندوستان اور پاکستان اور برطانیہ ترے بہہ کے تے فیصلہ کر لیا، اج ہندوستان، پاکستان اور کشمیر بہہ کے کیوں فیصلہ کر سکتے؟ انہاں ممکن تے نہیں۔ سوہانہ رجوری چتر کراس پوائنٹ ملکیت سازی کی بنیاد پر کھولا جائے۔ وادی بناہ کی کشمیری عوام اور بالخصوص کشمیری قوم یہ مطالبہ کرتی ہے کہ آج سے رجوری کوٹلی کراس پوائنٹ اوپن کیا جائے اور 65 سال سے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع فراہم کیا جائے اور اس پوائنٹ سے کشمیری آپس میں مل سکیں اور تجارت کر سکیں اور وادی بناہ کی سرزمین پر جو ایک زرخیز زمین ہے، اس پہ ایک منڈی کا قیام کیا جائے اور جس کا تعلق ملکیت سازی کی بنیاد پر ہونا چاہیے۔ رجوری کوٹلی راستہ اوپن کیا جائے اور یہاں سے 65 سال کے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع فراہم کیا جانا چاہیے اور اسی پوائنٹ سے تجارت کی اجازت ہونی چاہیے، جس کا تعلق ملکیت سازی کی بنیاد پر ہونا چاہیے۔ اور وادی بناہ کی عوام بھرپور حمایت کا اعلان کرتی ہے کہ وادی بناہ کے کسی علاقے میں بہت بڑی منڈی کا قیام کیا جائے، تاکہ یہاں کا تاجر، یہاں کا بزنس مین، جس کا تعلق چھوٹا ہو یا بڑا، وہ دور دراز شہروں میں جا کر مال کی خرید و فروخت نہ کرے، اسے اپنے ہی دروازے عوام رجوری کوٹلی راستہ کھولنے کے لیے حمایت کا اعلان کرتی ہے۔ رجوری کوٹلی کھریتہ کراس پوائنٹ، سوانا رجوری پتھر کراس پوائنٹ منشیت سازی کی بنیاد پر کھولا جائے۔ صاحب، مینوں کہن لگے، بابو جی، تسی او گڈی آ۔ وادی بناہ کی عوام، کشمیری قوم، رجوری کوٹلی کراس پوائنٹ کھولنے کے لیے اعلان کرتی ہے اور آج کا واک دربار مائی ٹوٹی سے صرف کراس دربار تک ہی رہے گا۔ اور کراس بازار کے تمام دکانداروں سے اپیل کی جاتی ہے کہ اس واک کا حمایت کا اعلان کریں اور اپنے انٹرویو عالمی صحافی جو برطانیہ سے آئے ہوئے ہیں، تنویر احمد، سول سوسائٹی فورم اے جے کے، اپنے اکاؤنٹ کروائیں۔ آج کا واک دربار مائی ٹوٹی سے کراس بازار تک رہے گا اور تمام دکانداروں سے اپیل کی جاتی ہے کہ وہ چوک میں آئیں اور عالمی صحافی جو برطانیہ سے تشریف لائے ہیں، تنویر احمد، جو رجوری باراستہ کوٹلی کراس پوائنٹ کھلانے کے معاملے میں آئے ہوئے ہیں، ان سے اپنے انٹرویو کاسٹ کرائیں کہ یہ راستہ کھلنا چاہیے یا نہیں۔ اور وادی بناہ کی عوام یہ اپیل کرتی ہے کہ رجوری کوٹلی کھریتہ کراس پوائنٹ، سوانا رجوری چتر کراس پوائنٹ ملکیت سازی کی بنیاد پر کھولا جائے اور یہاں سے 65 سال میں ادھر، ادھر، ادھر۔ اگا، اگا، اگا۔ ملنے کا موقع فراہم کیا جائے۔ اور یہاں نہیں۔ چوک اتھوں نکلنا۔ بہت بڑی منڈی نہیں۔ عمل میں لایا جائے۔ اتھا نہیں جانا۔ اور تاجر دور دراز علاقے میں مال خریدنے کے لیے نہ جائے، بلکہ اپنی زمین پر وہ اسے ہر ضروری تو اگا چوکا تو جلنے آ نا۔ اگا چوک ہے جڑا۔ ہاں، ٹھیک ہے نا۔ ہاں۔ جتنے بھی دکاندار ہیں، ان سے اپیل کرتے ہیں کہ وہ چوک میں آ جائیں اور عالمی صحافی جو برطانیہ سے آئے ہوئے ہیں، تنویر احمد، جو رجوری باراستہ کوٹلی کراس پوائنٹ کھلانے کے لیے معاملے میں کام کر رہے ہیں، انہیں اپنے انٹرویو کاسٹ کروائیں اور حمایت کا اعلان کریں کہ یہ راستہ کھلنا چاہیے یا نہیں۔ وادی بناہ کھریتہ کوٹلی کی عوام حمایت کا اعلان کر چکی ہے کہ یہ تمام کراس پوائنٹ اوپن کیے جائیں اور 65 سال سے بچھڑے ہوئے کشمیریوں کو ملنے کا موقع فراہم کیا جائے اور یہاں ایک تجارت پوائنٹ قائم کیا جائے جس کا تعلق ملکیت سازی کی بنیاد پر ہو اور ایک بہت بڑی وادی بناہ کے کسی علاقے میں منڈی کا قیام کیا جائے۔ ہم برگوٹی کراس سے اور ان بچوں کا بھی شکریہ ادا کرتے ہیں کہ جو اس واک میں شریک ہیں اور ملکیت سازی کی بنیاد پر رجوری باراستہ کوٹلی کراس پوائنٹ کھولنے کی حمایت میں ہمارا ساتھ دیا ہے۔ ہم ان کے شکر گزار ہیں۔ گڈی ایک سائیڈ پہ کرو نا۔ برگوٹی کراس کے بزنس مینوں سے ہم شکر گزار ہیں۔ ادھے گھنٹے نا۔ ہے نا؟ We've arrived at Barghuti Cross and we've had a good warm reception here by the local people, the local traders and local public here. And there were 13 of us altogether that travelled between Darbar Mai Toti and Barghuti Cross. And this is a very strategic center of Chowk, because in that direction is Tyne, which is the very road that initially opened in 1931, I think, that took us to Jammu. یہ موومنٹ جاری کی ہوئی ہے کہ کھریتہ سوہری کراس چتر نیتی سوانا کراسنگ پوائنٹ کھولا جائے۔ میں سمجھتا ہوں الحمدللہ آج تمام پارٹیز کے لوگ جس طرح دربار مائی ٹوتی صاحبہ سے صدر انجمن تاجران چوہدری اعجاز صاحب، پاکستان پیپلز پارٹی آزاد کشمیر کے رہنما بھائی سلیم صاحب اور دیگر تمام پارٹی کے لوگ، مسلم لیگ نون کے یوتھ کے صدر راجہ عتیق احمد خان اور دیگر جتنے بھی لوگ ہیں ہمارے ساتھ یہاں تک شانہ بشانہ چل کے آئے، میں تمام لوگوں کا، بالخصوص ان بچوں کا شکریہ ادا کرتا ہوں کہ جنہوں نے ہمارے ساتھ قدم کے ساتھ قدم ملا کر اس کراسنگ پوائنٹ کے حوالے سے جو ہماری موومنٹ آج دوسری جمعرات ہے، پہلے ہم کھرٹا سے بھائی طوطی دربار صاحب آئے، آج کھرٹا دربار سے کراس آئے اور انشاءاللہ آئندہ کراس سے یہ قافلہ ہمارا سیری کی طرف رواں ہوگا۔ آئندہ جمعرات صبح 10 بجے یہاں سے ہمارا قافلہ سیری کی طرف جائے گا۔ ہمارا ایک ہی مطالبہ ہے کہ مسیت کی بنیاد پر کھرٹا، چکر، سیری، درکوٹی، سوہانہ یہ کراسنگ پوائنٹ کھولے جائیں۔ اور جو اگر دیکھا جائے تو ہماری 80% آبادی جو مہاجرین کی ہے، وہ تعلق رکھتی ہے۔ اس لیے یہ انتہائی اہمیت کا حامل ہے کہ یہ کراسنگ پوائنٹ جو جموں سے لگتا ہے، اس کو کھولا جائے۔ میں ایک بار پھر شکریہ ادا کرتا ہوں تمام لوگوں کا اور خاص کر ان گاڑی والوں کا جو سبزی اور فروٹ بیچنے نکلے تھے اور ہمارے ساتھ مائی طوطی دربار صاحب سے یہاں تک اپنی گاڑی کا پیٹرول اور اپنا وقت ضائع کیا۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ بس کرنا چاہیے، ہاں۔ بس، بس، بس۔ ہر نوجواں دل کی تمنا میں بسا ہوں۔ کون کہتا ہے دوستو کہ میں تم سے جدا ہوں؟ میں جیل کے تاریک سمندر میں کھڑا ہوں، لیکن پھر تم سب کے لیے حریت کا دیا ہوں۔ جو گیت میری قوم بھول چکی ہے، وہ گیت سب کو دیتا ہوں، اسور مقتل کو چلا ہوں۔ میں جھوٹ کے سورج سے نہیں لایا ہوں کرنیں۔ میں سب سے پہلے تو کھرٹا وادی بناہ کے اس سائیڈ پر جاؤ۔ ہم درکوٹی کراس میں کھڑے ہیں۔ یہ 1935 سے پہلے راستہ بحال تھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جیسا کہ آپ سبھی کو معلوم ہو چکا ہے کہ یہ ریلی کس مقاصد کے لیے نکالی گئی ہے۔ میں انٹرنیشنل سول فورم کے صحافی برطانیہ سے آئے ہوئے راجہ تنویر احمد خان کا شکر گزار ہوں کہ جنہوں نے اپنا قیمتی وقت LOC کو کھولنے کے لیے نکالا۔ میں ان کو مبارکباد پیش کرتا ہوں کہ انہوں نے اپنا قیمتی وقت ہمیں دیا برطانیہ سے آ کر۔ یہاں کا ماحول آپ لوگ اور میں بخوبی جانتے ہیں کہ یہاں پہ ہم کتنا وقت کشمیر کی آزادی کے لیے دے رہے ہیں۔ LOC کی بات ہو یا اس پار جو مہاجرین کے بہن بھائی وہاں پہ ہیں، یہاں پہ ہمارے ساتھ کتنا ظلم و ستم ہو رہا ہے کہ ہمارے چیخنے چلانے کے باوجود حکومت پاکستان اور ہندوستان ہم کشمیریوں کو آزادانہ طور پر ملنے نہیں دے رہے، جس کی ہم کشمیری پرزور مذمت کرتے ہیں۔ سیاسی جماعت کوئی بھی ہو، برادری کوئی بھی ہو، لیکن ہمارا نظریہ ایک ہونا چاہیے۔ This is Atiq ur-Rahman speaking. He represents the PML-N Noon League party. Before that, we had Tahpoor, who represents JKPNP. And before that, we had Zafar Qazi, who is part of the Muslim Conference. And we're hoping that the People's Party representative will also contribute. جو ہندوستان کے زیر قبضے میں ہے، ابھی ہم نے اس کو بھی آزاد کروانا ہے۔ تو دوستو، یہ تمام جو معاملات ہیں، یہ مسئلہ کشمیر جو ہے، یہ زندگی اور موت کا مسئلہ ہے۔ میں وادی بنا اور بالخصوص سیری اور چتر، جو کہ LOC کے قریب جو دیہات ہیں، جو یہاں کے مقیمی ہیں، میں ان سے پرزور یہ مطالبہ کرتا ہوں کہ وہ ہماری اس ریلی میں اپنی بھرپور شرکت کریں، تاکہ یہ قافلہ اپنی منزل کی طرف رواں دواں رہ سکے۔ اس کے بعد میں دعوت خطاب کے لیے جناب ظفر علی قاضی صاحب کو دعوت دیتا ہوں کہ ٹھیک ہے۔ نہیں، ظفر صاحب نہ ہوئی گیا۔ جڑے پیپلز پارٹی نے جڑے نمائندے ہیں، اگر وہ تھوڑی جی گل کریں۔ سر، سب تو دو لفظ کہہ دیو۔ ہو گیا، ہو گیا۔ باؤ جی۔ تو باؤ جی کس نے؟ باؤ جی آنے ٹھیک ہے۔ کوئی MQM نے کوئی بندہ ہے اتھا کہ نہیں؟ کسی اور پارٹی نا اپنے سارے، سارے۔ جڑے مقامی بندے ہو، اگر اساں کچھ آنا چاہنے سو، ویسے گل کری کنو اتھا کیمرے وچ۔ ہاں۔ جی، اگر رستہ کھلی جائے تو بہت خوشی نی بات ہے۔ سارے نی خواہش ہے کہ یار، یہ رستہ کھلنا چاہیے۔ ساں نے والدین اور نانا دادا، انہاں نے کیا کچھ جذبات سن؟ سارے جذبات بڑی خوشی نی انہاں نے گل کہ رستہ کھلے تے بات ہے، اگر یہ سلسلہ ہوئی جائے تو بہت خوش ہاں۔ صحیح، صحیح، ایک سیکنڈ۔ تحفور صاحب، تو تھوڑی جی گل کری کے پھر مکانے۔ اب تو ہمیں بھی حیات باوقار چاہیے، اپنی مٹی ہے تو اپنا اختیار چاہیے۔ میں وادی بنا کے بہادروں، دلیروں اور شیروں کو مبارکباد پیش کرتا ہوں، جو کھوئیرٹہ بازار سے ظلم کے خلاف، ناانصافی کے خلاف، زیادتی کے خلاف اور اس روٹ کو کھولنے کے لیے یہ اپنا جو گھر ہے، وہاں سے صبح سردی میں نکلے اور یہاں تک پہنچے۔ میں آپ سب کو جموں کشمیر پیپلز نیشنل اسٹوڈنٹ آرگنائزیشن کی طرف سے مبارکباد پیش کرتا ہوں اور میں آپ کو بتاتا چلوں کہ یہ روٹ کیوں بند ہوا۔ 1947 سے پہلے لوگ وہاں سے یہاں، یہاں کے لوگ وہاں آپس میں ملتے تھے، ادھر سے چیزیں ادھر جاتی تھی، ادھر سے چیزیں ادھر آتی تھی، لیکن وہ کون سا وہ ہم نے ظلم کیا ہے جس کی سزا ہمیں مل رہی ہے؟ لوگ کہتے ہیں کہ ہم آزاد ہیں، بھائی کون سی ہمیں آزادی ملی؟ کس طرح کے ہم آزاد ہیں؟ مہنگائی ہمارا مقدر، غربت ہمارا مقدر، بے روزگاری ہمارا مقدر، دیار غیر کی اذیتیں اور وہاں تپتے صحراؤں میں ہمارے نوجوان کام کر رہے ہیں، ہمارے پڑھے لکھے نوجوان ہاتھوں میں ڈگریاں لیے ہوئے اسپین اور یونان کے بارڈر پر یورپ میں جانے کے لیے، وہاں پر ماں سے دور، بہنوں سے دور، اصول صرف روزگار کے لیے۔ سوال یہ ہے کہ یہاں پر روزگار کیوں نہیں ہے؟ یہاں پر فیکٹری کیوں نہیں لگی؟ یہاں پر موٹر وے کیوں نہیں بنے؟ کون سی ہمیں آزادی ملی ہے؟ میں جموں کشمیر پیپلز نیشنل اسٹوڈنٹ آرگنائزیشن کی طرف سے یہ مطالبہ کرتا ہوں کہ جلد از جلد یہ راستہ کھولا جائے۔ یہ راستے کھلنے کے بعد یہاں کا جو سیری کا عام آدمی ہے، وہ رجوری جائے، وہ نوشہرہ جائے، وہ مینڈرا جائے، وہ جموں جائے، وہ سری نگر جائے، وہاں سے لوگ یہاں آئیں۔ ہم اپنے ہی ملک میں ایک دوسرے سے ملنے کے لیے کیوں تڑپ رہے ہیں؟ ہمیں ایک دوسرے سے ملنے کے لیے کیوں دور رکھا گیا ہے؟ اس لیے کہ اس میں غیر ملکیوں، غاصبوں کے مفادات ہیں اور ہمارے خون پسینے پر پل رہے ہیں، اور ہم لوگوں کو حکمران طبقے نے برادریوں میں تقسیم کیا، علاقائیت میں تقسیم کیا، پارٹیوں میں تقسیم کیا۔ لیکن آج کھوئیرٹہ کے نوجوانوں کے میں نے نعرے سنے اور آج مجھے خوشی ہوئی کہ کھوئیرٹہ کے لوگ ہر خوشی میں ایک ہیں، ہر دکھ میں ایک ہیں، ہر درد میں ایک ہیں۔ اور مجھے امید ہے کہ یہ ہمارا قافلہ بڑھے گا۔ آپ لوگ تنویر احمد کا ساتھ دو گے، جو 7 سال سے ریاست جموں کشمیر کے کونے کونے میں۔ پیدل چلے ہیں، یہ جموں گئے ہیں، یہ سری نگر گئے ہیں، یہ تاؤ بٹ گئے ہیں، یہ کیل گئے ہیں، یہ ہنزہ گئے ہیں، گلگت گئے ہیں۔ اس کونے کونے میں، کونا کونا انہوں نے ہماری وادی کا چھانا ہے۔ اس لیے کہ ہماری دھرتی کے لوگ عزت سے رہیں، شان سے رہیں، دنیا کے جس بھی ملک میں جائیں، اپنا پاسپورٹ لے کے جائیں، اپنی شناخت لے کے جائیں کہ میں اس ریاست کا وارث ہوں جس کی 5000 سال پرانی تہذیب ہے، ہماری ایک کلچر ہے، ہماری کچھ روایات ہیں جو پوری دنیا میں کشمیریوں کو آج عزت کی نگاہ سے دیکھا جاتا ہے، کہ اس لیے کہ ہم پرامن لوگ ہیں اور ہم ایک شناخت رکھتے ہیں اور ہماری شناخت بھی واپس دلائی جائے۔ تو آپ سب دوستوں کا میں شکریہ ادا کرتا ہوں۔ سچے جذبوں کی قسم، آخری فتح ہماری ہوگی، اس شعر کے ساتھ کہ پیاسی خشک دھرتی کو، پیاسی خشک دھرتی کو ہم نے لالہ زار بنانا ہے۔ ہم نے اب سمندر سے کوئی بادل خود ہی کھینچ کر لانا ہے۔ ہمارے جنگجو جذبے کبھی ٹھنڈے نہیں ہوئے، ہم نے ابھی فاختاؤں کو عقابوں سے لڑانا ہے۔ آپ سب دوستوں کا بہت بہت شکریہ۔ وقت جن کی بنیادیں جھوٹ پر مبنی ہے، ہم نے ان کے گنبد گرانے کی قسم کھائی ہے۔ اچھا، ایک منٹ، میں ایک فوٹو گھننا چاہنا، ایک منٹ۔ جی۔ کوٹلی کھریٹہ اور نوشہرہ اور راجوری۔ یہ بارڈر لڑا، یہ رستہ جو پرانا رستہ ہے، انڈیا والوں کا رستہ ہے، اس کو ضرور پر ضرور آزاد کیا جائے۔ یہ بہت کھولنا چاہیے، ٹائم پوائنٹ۔ یہ بھی ہے نا، یہ لکھا ہے، اپنے لکھا چتر لکھا ہے، چتر والا جو ہے وہ رستہ ناممکن ہے۔ ہم نے تین راستے نکلے، ہم چاہتے ہیں کہ کم از کم ایک راستہ تو کھلے۔ یہ ہمارا جو ہے، یہ پرانا رستہ ہے، صحیح۔ کوٹلی کھریٹہ، یہ نوشہرہ جانے والا رستہ ہے۔ یہ سڑک جو ہے پرانی ہری ویلے کی مکان ہے، یہ ہے، صحیح۔ یہ ضروری ہے اس لیے۔ چتر والا جو ہے، وہ بعد میں چلے گی کم۔ صحیح۔ آگے پیچھے جو ہے، یہ بتائیں، 1947 میں یہاں سے اپنی زبان وچ گل کرو نا، یہ جو 47 والی جو سڑک ہے۔ اپنی زبان وچ گل کرو۔ پہاڑی کیڑا راستہ سی جیڑا لنک کرنا سی؟ یہ جیڑا یہ لنک ہے کوٹلی کھریٹہ، جھنگڑ نوشہرہ۔ ٹائیں جیڑا۔ ہاں، ٹائیں۔ ٹائیں تو جھنگڑ۔ جموں، ٹائیں تو جموں، ٹائیں تو میرپور، ہاں جی۔ ٹائیں تو کھریٹہ، اور کیڑا؟ ٹائیں تو پونچھ۔ ٹائیں تو پونچھ، ٹائیں تو سری نگر، بالکل ایہہ گل ہے۔ اے ایک مین جگہ ہے، اس وچ کوئی شک نہیں ہے۔ اے غازی صاحب کتھے ہیں؟ انہاں نے والد صاحب بھی ایک مرتبہ ایک تقریر کیتی سی، کدھر گئے؟ اچھا، ٹھیک ہے، صحیح ہے۔ اچھا، کیا دسنے ہو کہ اس پوائنٹ تو ہٹی دا ہور کیڑا رستہ سی جتھوں آر پار جانے سن؟ وہ جو ہے، اس ویلے یہ رستہ، رستہ پیدل رستہ جو جانے والا ہے، یہ کٹڑے سے تو مطلب ہے کھلا ہے، یہ سارا علاقہ کھلا سی نا، ادھر ہیں لوگ، ادھر ہیں۔ مطلب ہے یہ 47 نے غدر چ کسا بڑے آدمی کی اتھوں پرا کیتا گیا سی، او کیڑا سی؟ ناں نہیں اچھنا۔ انڈیا دے بڑے بندے نوں۔ ہیں؟ بلدیو سنگھ نوں۔ اچھا۔ بلدیو سنگھ نوں۔ کس طرح کہانی ہوئی سی؟ او کوٹلی سی بلدیو سنگھ۔ اج کل ڈی سی آخنے، اس ویلے وزیر وزارت آخنے۔ بلدیو سنگھ سی۔ بلدیو سنگھ۔ ہاں۔ تے او اتھے کوٹلی ڈکیا گیا سی۔ ہاں۔ انہاں حملہ کیتا انڈیا دے۔ آرمی پوسٹ۔ یہ بات کر رہے تھے، پھر کرتے ہیں۔ اچھا۔ انڈیا نے حملہ کیتا سی۔ ہاں جی۔ تے اس کی کوٹلی تو کڈائی۔ ہاں جی۔ تے پھر جموں کھڑیا اس نے اس روڈ پر۔ اچھا۔ ہاں، بالکل۔ ٹائیں تو، اس روڈ پر؟ ٹائیں روڈ پر۔ اچھا۔ پر کھڑیا سی۔ ٹھیک ہے۔ انہاں دا اے ساڑے مکان شکان سب کئی بندے ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ اچھا، آپ بات کریں۔ نہیں، ویسے میں ان سے پوچھ رہا تھا کہ ہاں، صحیح ہے۔ لندن سے ہیں تو نہیں، اگر کوئی گل کرنا چاہنے ہو۔ اچھا، نہیں، او، اے نہیں گورے، اے اتھے نہیں گورے۔ اچھا۔ ہاں، جی ہاں۔ اے کئی لوگ بھلیکھا کھانے۔ گورے نہیں ضرور۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ نہیں، اگر کوئی گل کرنا چاہنے ہو اس نے متعلق تو وہ بھی کر سکنے ہو، if you feel comfortable۔ نہیں، گل تو یہ ہے کہ ہے کس بارے جے اپنے رجوری کا رستہ کراس پوائنٹ کھولیا جائے۔ عوام کو ملنے کا موقع دتا جائے، تجارت کرنے کا موقع دتا جائے، وادی اساں کچھ چند مہینے تو جڑی عوامی رائے ہے، پبلک اپینین، اس نے بنیاد پر اساں اے مواد اکٹھی کیتی ہے، یعنی کھوئرٹہ تو کنی تے اے درگوٹی تے اے ہوئی گئی نا، اگے جنجوٹ بہادر تک اساں ہر دکان پر گئے ہاں۔ تے اساں ہر دکاندار کولوں پچھیا کہ کیا اے راجوری نا راستہ کھلنا چاہینا کہ نہیں؟ تے اس وچ 99.5% لوگاں اے رائے دتی ہے کہ کھلنا چاہینا۔ اس کی اساں بنیاد بنائی ہے۔ اور اگر اساں ہونے آں کسے ایسے نظام وچ جتھے کوئی سسٹم یا گورننس ہوئے، تے پھر اساں اس مواد کی اگے پہنچاں تاکہ او کوئی عمل کرن۔ اس قسم دا کوئی اتھا سلسلہ ہے ہی نہیں ہے۔ تے جڑے اگے نے معاملات ہن، اے جڑے دو ملک ہن، انہاں نال اور جڑی باہر نی بین الاقوامی دنیا یا انٹرنیشنل کمیونٹی، بالخصوص یو این، اس نال جڑی گل بات ہے اور جڑی ٹیبل ٹاک ہے، نیگوشیشنز، او اساں ایک سول سوسائٹی نی حیثیت نال اساں اے کرنا چاہنے آں، ٹھیک ہے؟ تے اس واسطے ایک فارم وی ہے، او وی میں تساں کی دساں تھوڑی دیر وچ۔ تے اے کچھ ہے سلسلہ کہ جڑی پبلک اپینین ہے اور جڑی جدید جمہوری انداز، یعنی کہ ماڈرن ڈیموکریٹک جڑا طریقہ ہے، اساں نا خون بہت زیادہ بہہ چکیا۔ اساں نے اساں کی خون نہیں چاہینا، اساں کی صرف پسینہ چاہینا۔ اساں لوگوں کی تھوڑا جہا پیدل چلانے آں۔ تے باقی جڑے معاملات ہیں نا، اساں کی ایک پراپر سویلائزڈ انسانی نے طریقے نال، ٹیبل نے ذریعے نال اساں کی معاملات نا حل چاہینا۔ ٹھیک ہے، اساں نہ یعنی کہ انڈیا نا مہرہ بننا چاہنے آں، نہ پاکستان نا مہرہ بننا چاہنے آں۔ We do not want to be pawns in an international geopolitical game. We are citizens of Kashmir and we want our rights. Well, to be honest, I've been here 8 months now. 8 months? 8 months. Okay. And I realized that we are either under India, either under Pakistan. Yeah. If you want to be my opinion, I want to be a free. Okay, good. To be a free citizen of Kashmir. صحیح، صحیح۔ Because wherever I go in Pakistan, we are being treated as a second citizen. Second class citizen. But we love Pakistan more than Pakistanis. Right, okay. There's no doubt about it. صحیح۔ I always been argue with Pakistanis, you know, police or immigration. I said, "Look, you are Pakistani, you are eating Pakistani, and we are making Pakistan." Yes, yes, very true. یہ آپ لوگوں نے بات سمجھی ہے کہ جو پاکستان کے لوگ ہیں وہ خود پاکستان کو کھا رہے ہیں، لیکن ہم لوگ پاکستان کو دے رہے ہیں۔ جی، جی۔ بالکل، جی ہاں۔ یہ بات ٹھیک ہے۔ جی۔ Before I was that, okay, we are part of Pakistan. But even if we been independent, we are still Pakistanis. But we don't have to be. It's a different country. No, I'm just saying, but we love Pakistan, so we are Pakistani. We love Pakistan. Yeah. Our heart is with Pakistan. Right, okay. But my opinion, if you want my opinion, I want to be a free. Okay. Lovely. A free, civilized Kashmir. بالکل صحیح۔ Where everybody should be welcome. Do you think the whole of Kashmir, yeah? Do you think the whole of Kashmir should be a neutral? Neutral Kashmir. Yeah. For India, for Pakistan, for outside world. For China, for everybody. For China, everybody. We want a lovely Kashmir. Yes. Well, it's already lovely. It's already lovely, right? But it just needs a proper civilized system. System, system. Yeah. Okay. And Kashmir, it should be for everybody. Right. Okay. Not for Kashmir. Like Switzerland is for the whole of Europe. Right. Yeah. That's my opinion and that's my thought. Lovely. And on that note, thank you very much. There's another گورا behind you, but he's a local گورا. جی۔ کہڑا؟ کتھے؟ لیکن ایک کوشش ہونی چاہیے کہ یہ جڑا پوائنٹ ہے سارا، دیکھو، اے میرے چاچا لگنے نے، کنا اے اتھوں مہاجر ہوئے نے، تقریباً کم از کم میرے خیال چ 20، 25، 30 سال ہوئی گئے نا۔ 65 چ آئے ہو؟ نہ مکان ہے، 65 چ نہیں ہے، 88 وچ۔ اور اساں کی اتنیاں مجبوریاں نے۔ ہاں۔ اساں کہنے ہیں کہ ساڈے نال کسے بندے نال کوئی پرابلم میرے گھر دے سارے جی زخمی ہیں۔ فائر کرے۔ اچھا۔ We should be free. صحیح۔ اور یہ لوگ واپس جانے چاہیے اپنے گھر کریں۔ مکان نہیں ہے، زمین نہیں ہے۔ کراس پوائنٹ نے حوالے نال ویو دیو اپنا۔ یہ ضرور ہونا چاہیے جی۔ تو سری رہنے ہو بھائی جی؟ نہیں، نہیں، ٹھیک۔ اچھا، سری نگر ہے بھائی ہن؟ اچھا، ٹھیک ہے۔ Just hold on, I'm gonna give you a form. Just give me 1 minute. جی جناب عالی، تساں سری رہنے ہو؟ اساں اس طریقے نال اے پچھلے ہفتے اساں کھوئی رٹہ توں دربار آیا، اس ہفتے دربار توں اتھے درگوٹی آیا، تے اگلے ہفتے اساں انشاءاللہ اتھوں سری جانا۔ تے سری واسطے اساں کیا بندوبست، کیا تیاریاں کری سکنے ہو؟ ایک ہفتہ پورا ہے جا ہے۔ سری شہرا تک ہی رہ سکتے۔ اساں چاہنے کہ جسے انگلش آخنے مومنٹم، کہ اساں ہر ہفتے اس قافلے کی بڑھانا چاہنے ہاں اور مہذب اور امن نے نال اپنا جڑا مطالبہ یا اپنا جڑا حق ہے، اس نے بارے چ گل کرنا چاہنے ہاں۔ انشاءاللہ تساں سویرے آؤ جی تے اساں فل سپورٹ کرساں تساں نی۔ صحیح۔ 10 بجے اتھوں نکلساں۔ سو اگر بندے اتھے بھیج چھوڑن تاکہ اساں پیدل جلاں اتھے تک۔ اس طرح بھی ہو سکنا ہے۔ بچے جڑے سکول نے، چاہے چھوٹے بچے ہیں۔ یا جڑے بھی ہیں۔ جی۔ بڑے چھوٹے جڑے ہوئے اساں انشاءاللہ تساں نال کرتے ہیں۔ ٹھیک۔ بالکل ٹھیک ہے۔ تے بہت بہت شکریہ ہے جی، مہربانی۔ تے کراس پوائنٹ نے حوالے نال ویو پہ سنا، کھلنا چاہیے یا نہیں؟ ہاں جی، پوائنٹ تے کھلنے چاہیے۔ بالکل صحیح ہے۔ کیونکہ جی۔ اساں تے شروع تو ہی اس چیز نے حامی رہے ہیں کہ پوائنٹ جڑے نے کھلن۔ ٹھیک ہے۔ اچھا جی، تساں؟ تساں اپنا دیو، کراس نے۔ صحیح۔ اساں اس نے حامی ہاں جی کہ کراس پوائنٹ کھلنا چاہینا اور یہ لوگ جڑے آر پار کشمیری نا کیا پہ جائے مل جلنے نا موقع ملنا چاہینا۔ اقوام متحدہ نے کہ یہ پیش کیتا جائے کہ جڑا یہ آر پار کشمیری لوگ اقوام متحدہ نے نمائندگی اتھا آنساں، فکر نہ کرو، انشاءاللہ اس نی بھی تیاری کرنے۔ اساں اس جناب ٹھیک ہے۔ سپورٹ کرساں۔ ٹھیک ہے۔ کشمیری ہونے نے ناطے فل سپورٹ کرساں جناب۔ بالکل ٹھیک ہے، بہت شکریہ، مہربانی۔ اے جی۔ اے بھائی عرفان، کتھے ہو؟ عرفان صاحب۔ جی، انہاں تعارف، اس نا تعارف پھر کراؤ جی۔ انصر کرامت، انصر کرامت چودھری۔ جی۔ انصر کرامت چودھری۔ ٹھیک ہے۔ اسٹوڈنٹ، پیپلز اسٹوڈنٹ فیڈریشن ضلع کوٹلی کے جنرل سیکرٹری ہوں میں۔ ٹھیک ہے۔ تو آج کے اس موضوع کے اعتبار سے میرا ذاتی یہ موقف ہے کہ آزاد کشمیر کے اندر، نہ صرف آزاد کشمیر کے اندر بلکہ ریاست جموں و کشمیر کے جو عوام اس خطہ کے اندر دونوں ممالک کی جانب سے جو قابض افواج ہیں، اس خطہ کے اندر بھی اور اس خطہ کے اندر بھی، جی۔ ہم یہ چاہتے ہیں کہ ان عوام کو آپس میں ربط کے لیے، جی۔ یہ جو کراس سے، یہ ہمارے جو چتر سے یہ ٹریڈ پوائنٹ ہے جو اس کو کھولا جائے۔ اور اس کے ساتھ ساتھ میری یہاں پہ ایک اور بھی گزارش ہے کہ جس طریقہ سے دونوں حکومتوں نے پہلے سے ایک ٹریڈ پالیسی کے تحت انہوں نے کچھ پوائنٹ کھولے تھے، وہاں پہ میرا یہ ذاتی موقف ہے کہ ہمارے اس ملک کی ایجنسیز اور اس ملک کی ایجنسیز، ٹریڈ چونکہ کشمیریوں کے لیے کھلا تھا، تو میری ذاتی شنید کے اندر بھی یہ موجود ہے اور میں اس چیز سے بخوبی واقف ہوں۔ اگر کہیں پہ ایجنسیز کے نمائندے ہیں، میری ان سے بھی گزارش ہے، صحیح، کہ وہ اس ٹریڈ کے اندر جو ان کا ذاتی رول ہے، ہاں، اس کو وہ ختم کریں۔ اور یہ ٹریڈ کشمیریوں کے لیے تھا اور کشمیریوں کے آپس میں مل بیٹھنے کا ایک ذریعہ تھا۔ تو میں آج آپ کے اس پروگرام کی وساطت سے سختی کے ساتھ، جی، کنڈیم کرتا ہوں ایجنسیز کے رول کو، جو ٹریڈ کے اندر انہوں نے اپنا ایک رول پلے کیا ہوا ہے۔ تو ہم بطور کشمیری قوم، اس میں کوئی شک نہیں کہ میرا تعلق پیپلز اسٹوڈنٹ فیڈریشن سے ہے، صحیح ہے۔ پاکستان پیپلز پارٹی سے ہے، لیکن آپ ریاست کے شہری ہیں۔ عوام، ہم شہری ہیں اور وہ جماعت بھی کشمیریوں کو رائے شماری کا حق دیتی ہے۔ اور جب مجھے بطور کشمیری، بطور پیپلز اسٹوڈنٹ فیڈریشن کے نمائندے کے، جی، مجھے پوچھا جائے گا کہ آپ کی رائے کیا ہے کشمیر کے لیے، تو شاید میرا موقف بھی انڈیپینڈنٹ اور خود مختار کشمیر کے ہاں میرا ووٹ پڑے۔ یہی تو پیپلز پارٹی کا موقف تھا، موقف ہے۔ اس نے مجھے رائٹ دیا، اور جب مجھے رائٹ ملے گا کہ میں اپنا ووٹ کاسٹ کروں، میں اپنا حق دوں، تو میرا حق کشمیریوں کے ساتھ ہوگا، میں کشمیریوں کے ساتھ ہوں گا، میں خود مختار کشمیر کا حامی ہوں گا شاید۔ زبردست۔ تو میری یہ بات۔ سعود صاحب۔ کشمیری، after that I am Pakistani. زبردست، بہت بہت شکریہ جی۔ اور سب لوگ، بہت بہت شکریہ، مہربانی۔ سونے نا موقف چاہیے، اے پڑھو۔ اے اس طرح پڑھو نا، اس طرح۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ جی۔ ہاں جی۔ اچھا۔ لوک فنکار مطلوب گورا صاحب جو اپنے خیالات کا اظہار کریں۔ چلو، جی، جی۔ بارڈر پوائنٹ نا رستہ ہاں جی۔ کھلیا جائے۔ جی، جی۔ کھلایا جائے۔ جی۔ تے ایک میں نہ آخنا کہ اساں نی وادی بناہ، صحیح ہے۔ 36 پنڈ بنان جڑے، اچھا، اے سارے آخنے پے۔ صحیح ہے۔ کہ میں نہ آخنا۔ صحیح ہے۔ اگر میں آخساں تو میرے نال ہر بندہ آخسی کہ میں کشمیر نا سینئر لوک فنکار بھی ہاں۔ صحیح ہے۔ تے بٹ صاحب تساں نیاں مہربانیاں۔ صحیح ہے۔ تنویر صاحب نی مہربانی۔ صحیح ہے۔ کہ برطانیہ تو آئے تے ایک مہم چلائی ہے جناب۔ صحیح۔ تے جناب اساں بڑھی چڑھی کے تساں نے نال ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ مہربانی۔ بہت بہت شکریہ۔ مہربانی جی۔ چلو جی تنویر صاحب۔ تنویر صاحب۔ تنویر صاحب۔ He asked me which one is the best. So I brief him. چلو، سائیڈ پر کدھر، کدھر سائیڈ پر بہو۔ اچھا، اے بٹ صاحب، اے فرمانن کہ کچھ چند ہفتے پہلے انہاں نا کسے سرکاری ملازم نال ملاقات۔ میں گل کرنا پیا نا، میں گل تاں کرن دیو نا بٹ صاحب۔ اچھا۔ کہ ایک سرکاری ملازم نال انہاں ملاقات ہوئی ہے تے انہاں انہاں کی دسیا کہ کچھ پاکستان نے فارن آفس تو ایک خط آیا، جی، جی۔ جس نے وچ اے ترے چار روٹ نا ذکر کیتا ہوا اس خط وچ کہ کھلانے نا ایک پروگرام ہے۔ ٹھیک ہے، میں چلو ایک گرفت شنیدی۔ ٹھیک۔ جی۔ جی۔ تے سوہنی گل ہوئی گئی؟ ہاں، بالکل ہوئی گئی جی۔ بہت بہت شکریہ۔ تنویر صاحب، تے تھوڑا جہا، بہت بہت مہربانی۔ ماڑی گل سنو، ماڑی گل سنو، سنو، 1 منٹ پلیز گائی دیو، 1 منٹ۔ جی، جی۔ کوئی 1 منٹ، 1 منٹ وچ گائی چھوڑو، تاکہ بازار وچ تھوڑی جان آئی جائے۔ اچھا، جان آئی جائے۔ ہاں جی، 1 منٹ، 1 منٹ، 60 سیکنڈز۔ او بس ٹھیک ہے نا، کی ہے کہ کدھر بیٹھے آنے ہیں یا او 60 سیکنڈ بھائی جی، 60 سیکنڈ وچ۔ جی۔ بولو، کچھ بولو۔ بولو۔ چیئرمین صاحب نی اجازت نال بولو۔ جی۔ کیا بلانے ہیں جی؟ او تنویر صاحب۔ ویڈیو آن ہے نا، ویڈیو آن ہے۔ آخر سمجھا کرو، پھر میں سناساں۔ اچھا۔ ہاں، پھر چلو، ٹھیک ہے۔ دعا ماری ہو۔ جی۔